تشریف بݨاویں نا۔ ادھر لائن لڳو، لائن لڳو، لائن لڳو، پرے باہر، میرا بھتیجا، میرا بھتیجا، پرے باہر، میں تو السلام علیکم ویورز، میں ہاں جاوید سولنگی تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب ولاگ چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ تاں دوستو، اتھاں ہک کماند دی لیبر دی ہک رسم تھیندی پئی ہے رات دی، کماند ختم تھیوݨ دے بعد۔ تے آؤ تہاکوں میں رسم ݙکھینداں تے تہاکوں ݙسینداں کہ او رسم کیوں تھیندی پئی ہے اور زمیندار ہے جیڑھا او اے رسم کیوں کریندا پئے۔ تاں آؤ چلدے آں آپاں ولاگ دی طرف۔ تشریف بݨاویں نا۔ ادھر لائن لڳو یا لائن لڳو، لائن لڳو، پرے باہر، میرا بھتیجا، میرا بھتیجا، پرے باہر، میں تو نہ، نہ، پرے، پرے، میں بھتیجا یار۔ ہاں، ساکوں اے تے کیا ہے؟ آوے، ملک۔ اے والا ڈبل ٹھیک ہے۔ بھلا ہوا۔ اے دے، وہ ہے ادھر تو۔ بس ماما ہو۔ بند کر وے۔ سب کرے۔ بند کر وے۔ میں حالی نہیں اچھا، ٹھیک ہے۔ آپ ہی دماغ سے سیدھا ہو جا۔ آؤ، آؤ، دماغ۔ ادھر لائن لڳو یار۔ ہاں۔ اچھا، بیچ میں لا کر میرے بھتیجے کو آ یار۔ ہاں، نہ، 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 پر حکم آپ بعد میں۔ پرے، پرے، جوان۔ نہ، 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 نہ۔ ویورز، اے کماند دی لیبر ہے تے جیڑھا اتھوں دا زمیندار ہے چوہدری بوٹا، او کماند دے اختتام تے اپݨی لیبر کوں ہر سال مٹھائی وی کھویندے تے آخر دے وچ اپݨی لیبر کوں ہار وی پویندے۔ تاں اے ہݨ اے ہار پہنائی دی جیڑھی رسم ہے، اے ہݨ جاری ہے۔ اے لیبر دے لوگ ہن، اے ݙیکھ گھنو۔ اور اے کماند دی ٹرالی وی موجود ہے تے کماند دا جیڑھا ٹرالی the driver ہے، او وی اے موجود ہے۔ تے اے ہݨ وارے وارے تے لیبر کوں ہار پویندے پن۔ اے زمیندار دی محبت ہے اپݨی لیبر دے نال، تاکہ اڳلے سال جیڑھا اے لیبر ہے جیڑھی، او ایں ݙے دوبارہ ولا آوے۔ اے انہیں کوں عزت واسطے، انہیں دی حوصلہ افزائی واسطے اے ہار پہنائی دی رسم ہے جیڑھی، او ݙیکھ گھنو، اے جاری ہے۔ ویورز، اے ݙیکھو، اے ہار پواوݨ دی جیڑھی رسم ہے، اے جاری ہے۔ اے چوہدری بوٹا صاحب اپݨی لیبر کوں، کماد دی لیبر کوں جیڑھا ہے، اے ہار پویندے پن۔ او کھڑو اے، میری بڑا فوٹو آیا ودے۔ لیبر رولے گھتڑ۔ تاں ویورز، اے اساݙے کوٹ کرم خان دے وچ اے ٻہوں اے پیاری ہک رسم ہے کہ جݙوں کماند دی اینڈ تھی ویندے، ایندا کماد ہی 50 ایکڑ، 50 ایکڑ ختم تھیوݨ دے بعد جیڑھا ہے او لیبر کوں انہیں مٹھائی وی کھوائی ہے تے اے ہݨ ہی ٹائم، رات دے ٹائم انہیں کوں اے اپݨا ہار وی پویندے پن۔ تے اے آخری ٹرالی ہے جیڑھی، اے آخری ٹرالی اے ہݨ تیار تھی کھڑی ہے۔ اے تساں ݙیکھدے پیو سو کہ اے سارے اے لیبر دے ممبر ہن جیڑھے اے ہار پاتی کھڑے ہن۔ اچھا یار، اے ہار کتنے والا ہے؟ اے 1000 والا ہے، ݙو والا ہے، 500 والا ہے؟ 1000 والا ہے۔ اے 1000 والا ہار ہے؟ واہ بھائی واہ۔ اے 1000 روپے والا ہار ہے جیڑھا، اے فی بندے کوں ویندے پن۔ لیبر دے کتنے بندے ہن ٹوٹل؟ 12۔ ڈرائیور دے کٹھے؟ اچھا، 12 لیبر دے بندے ہن جیڑھے اے کماند دی چھلائی کریندن تے لوڈنگ وی کریندن۔ تے ہک ہے جیڑھا 13واں، او ہے ڈرائیور، اے ڈرائیور ہے۔ اے ڈرائیور ہے۔ دوستو، اے ݙیکھو، اے پوری لیبر کوں چوہدری بوٹا صاحب نے ہار پوا ݙتے ہن۔ اور اساں ہݨ پچھدوں چوہدری بوٹا صاحب کنے کہ اے ہار تساں اپݨی لیبر کوں ہر سال پویندو یا ہی سال پویندو؟ ہر سال، ہر سال۔ اچھا۔ خرچہ بڑا، دام ہر سال بڑا۔ اچھا، اے چوہدری بوٹا صاحب آکھدے پن کہ ہر سال جیڑھے میں انہیں لیبر کوں ہار وی پویندا، انہیں کوں پٹکا وی پویندا اور انہیں کوں آخری ݙیہاڑے ہک جیڑھا گوشت دی دیگ بݨا تے انہیں کوں کھویندا۔ تاں ماشاءاللہ، اے ٻہوں پیاری رسم ہے۔ اساں ہی رسم تے بڑے خوش تھیوں۔ اور ہر جݙوں دی مل چلی آئی ہے لیبر اساں کنے۔ اچھا۔ اے کماد چھلیندے آمدن۔ صحیح ہے۔ بڑا تعاون کرن، انہاں دی مہربانی ہے بڑی۔ صحیح ہے۔ تاں اساں ہر زمیندار کنے اپیل کریسوں کہ او اپݨی لیبر دی ایویں عزت کرن، جیویں چوہدری بوٹا صاحب کریندن۔ اور اے غریب مزدور لوگ ہن، انہیں دی جتنا حوصلہ افزائی کیتی ویسے، اتنا اے اڳلے سال ہوں زمیندار کنے بڑھ چڑھ تے امسن اور اپݨا کم کریسن۔ تاں دوستو، اسیکوں آخر دے وچ اجازت ݙیسو، اساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کمنٹ وی ضرور کریسو۔